خيرو آ. ها ڀا خيرو، ڪاٿي؟ منهنجي در تي بيٺو آن. آيم آيم يار، اک لڳي وئي. گهر آ مان به. ها بي بي، آيم آيم. اڙي آ خيرو، بسم الله. سائين السلام عليڪم. وعليڪم السلام، بسم الله. خوش هو؟ خير، دعاوان، شڪر آ. توهان خوش هو؟ رب جو ڪرم آ سائين، الله جو خير لڳو پيو. توهان ڏي خير آ سائين؟ الحمدلله، شڪر آ مولا جو. منجهند تان ڪجو، ڪيئن ڀليون اڄ؟ بس اچانڪ سائين خيال پيو سجاد مکڻي ڏي وڃان. ها. پوء صبح جو نڪتاسين، توهان کي خبر آ سائين ڳوٺ جون لاريون. ها سائين. رستا ڳوٺ جا اهڙا آهن جو پورون پورون ڪندي ڪندي معنيٰ مٿي اسان کي هتي پڄايو. هاڻي به گرمي گهڻي آ، حال احوال اندر ڪيون. گرمي جا ستايلون سائين. ها سائين. ڳوٺاڻا گرمي جا ستايلون، بجلين جا ستايلون، گرمين جا. بس اڄ قرب ڪيئي سائين خيرو. ماشاءالله ماشاءالله سائين ماشاءالله، شهر ۾ ترقي ڪري آيو سائين. شڪر آ مولا جو، محنتان ڪيون آهن پنهنجون، ائين ٿورئي. ويهه ويهه ويهه، ٿيلهو مون کي ڏي. رکو سائين. ويهه. چنڊ ۾ وزن ئي گهڻو آ. هيڏو ويهه، هيڏو مٿن کان. ٻيو ڏا خير، ڳوٺ تي خير لڳو پيو، سڀ ننڍا وڏا خوش هيا. رب جو ڪرم آ سائين، ڳوٺ صفا اهي باغو بار لڳو پيا، ٽائيٽ لڳو پيا صفا سائين. الله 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 خير ڪندو. ٻيو خير صفا؟ اصل گرمي گهڻي هوندي ڳوٺ. گرمي ڏاڍي آ سائين، ٽرانسفارم جيڪو آ سڙي ٿو ته پوء ٺهي ئي نٿو سائين، سالن جا سال گذري وڃن ٿا، ٽرانسفارم ڏسن ئي ڪونه ٿا سائين. آئي اسان جي منٽ به بجلي شهر ۾. شهر ۾ سائين آهي نه سائين، توهان بل بل ڀرو ٿا، اسان جي ڳوٺن تي بل به گهٽ ڀرن ٿا نه سائين. ها اهو آهي، هاڻي اهو حوالن تي ويهجي آسي. شرم ۽ حجاب کي هٽائي ڇا کائيندي؟ سائين مان شرم کي صفا ائين ڏسان ئي ڪونه ٿو نه سائين. اسان ڳوٺاڻا ماڻهو خوش طبع ماڻهو شرم کي صفا سائيڊ ۾ ڪري ڇڏيو آ، باقي تڪليف ماني جي صفا ڪجائي به نه. ماني ڪجهه. سائين مان شگر جو مريض آهيان، جيئن هوٽل ڏٺم نه ان ۾ وڙي ويم، ٻه ٽي مانيون کائي آيو آهيان سائين، صفا ائين ٽاٽ لڳو پيو آ، باقي گرمي زياده آهي، پاڻي پيئندم سائين. ها پاڻي توکي پيئڻ، ويهه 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 ويهه، سڌو ٿي ويهه، سڌو ٿي ويهه. پنهنجو گهر سمجهان سائين. واه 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 ڏاڍو مزو آ سائين، شهرن جا سائين وڏا شوقين سائين. ها سائين هوٽلن تون ڀاڄي ٻاڄي به گهرائي وٺ سائين، جيڪو آ گرم به مٺ ڪري وٺ. واه واه. بسم الله ادا خيرو. ڀري ته چيان سائين، اڌ ڇو ڀري آيو آن. ڀري دشمن کي ڏبو آ، تون يار آن معتبر. اڇا معنيٰ انهي ڳالهه جي خبر ٿي سائين. ها نه سائين. گرمي ڏاڍي آ سائين، خبر ئي نٿو چئي پاڻي ڪاڏي وڃي ٿو سائين، خبر ئي نٿي پئي. گرمي گرمي ظلم ظلم. ها سائين پورا جڳ پي وڃون ٿا، خبر ئي نٿي پئي ڪاڏي وڃي ٿو پاڻي، اندر وڃي ٿو ٻاهر ڪري ٿو، سمجهه ئي نٿي اچي نه سائين. ٻيو هجي پاڻي سائين. ٻيو پاڻي بس ڏي، آهي ته ڏي پوء ڀري آ. واه واه زبردست مزو آ ڏاڍو، معنيٰ جيڪو آ ٿڌو پاڻي لڳو پيو آ، اندر کي صفا ائين ٺاري ڇڏيائين. واه سائين واه، شهرن جا پنهنجا مزا آهن سائين، صفا ائين پاڻي جيڪو آ ڀلا هن هتي هتي صفا مزو لڳو پيو. اچي با بسم الله بسم الله. اڙي هيء ٻڪري ٻڪري کي وٺ گاهه ۾ ويئي ٻڪري. ڪاٿي ڪاٿي ٻڪري ڪاٿي آ؟ نڀاڳو ننڊ ۾ ٿو ڳالهائي. سياڻا چوندا آهن مهمان نصيب کڻي ايندو آ. هي ڪهڙو نصيب آ گوگڙن جا تڙڪا اٿس ننڊ ڦٽائي ٻڪري وئي ڍور وئي. ٽريڪٽر اسٽارٽ ڪر ڙي ٽريڪٽر اسٽارٽ ڪر. اڙي ڪاڏو آيو ٽريڪٽر نڀاڳا ننڊ ڦٽائي ٿي اڌ رات جو. اڙي ڪتو ڇو ٿو ڀونڪي. اڙي. اڌ رات جو ڀيڙا ننڊ ڦٽائي ٿي پيار ڪو تنهنجو ڀلو ڪري. اهو سجاد مکڻي وودا وڃ بابا ننڊ جا ڪو ايڏا شوقين هو اسان کي ساري رات ننڊ نه آئي آهي توهان ننڊ ۾ سمهيا پيا هجو. ننڊ نه آئي آهي توکي نڀاڳا گوگڙا به وڙي ڇا ٿي. اتي ته اهو به جيڪو آهي ٽورو آيو آهي سائين. پوء ڇا مان پير تي ويهاري ڪرايائين ڇا؟ اڙي بابا ڪورو ڏي ڪورو ڏي ته مان ٽورو ڪري اچان نڪري نه وڃي. اٿي ڪهڙي هن مهمان. ائي. سڄي رات ننڊ ئي نه ڪرڻ ڏيندين هل. آ آ هي جي ڪورو آ اري اري ڪورو ٿي. وو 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 کيڏ وڃين ڪاڏي. اي ٻاهر وڃان نه سائين ڪمند ۾ وڃان نه ڪاڏي وڃان باقي. او دا ڪو توهان جو ڳوٺ ناهي هتي باٿ روم لڳا پيا آهن هوڏي مار هو باٿ روم the. Bath room ۾ سائين. ها نه هيڏي ڪاڏي آيا ڪمند دا اهي تنهنجا لوسڻ. هي ڀيڻ چتن جا بڙاٽ اٿس. مان ته هي مهمان مان ڦاسي ويم. ڪيئن ماڻهو چوندا آهن مهمان نصيب کڻي ايندو آهي. اهڙو مهمان اسان کي ذليل ڪري ٿو. رات جو گوگڙا هڻي ٿو. هيڏي وري ليٽن جي چتن جا بڙاٽ اٿس. توبهان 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 ته مان تنگ ٿي ويو آهيان. ائين ڪيئن ڀڄايان ڪيئن ڀڄايان. ها به نڪري هل دا. ڏاڍو مزو آ سائين هتي صفا ائين صفا ائين خالي ٿي نڪتا آهيون وڏو سڪون آ سائين. سڪون آ اهو يار 500 کن ته اڌارا ڏي شرم ٿئي ٿو هاڻي مهمان کان نه نه اهڙي ڪا ڳالهه ئي ڪونهي سائين توهان حڪم ڪيو نه 500 کپن نه توهان کي. ها اهو ڪم ۾ ٿا اچن. هي سائين 500 ڇو نه کپن. هي تنهنجا اڌارا نه. نه نه اهڙي ڪا ڳالهه ڪونهي اهو ڳالهه ٻڌو. ها. مان مهينو ٽڪندومانء سائين. مهينو ٽڪندم سائين. 500 ۾ خريد ڪئي ڇا واهه گهر. نه سائين 500 جي ڳالهه ناهي نه مان توهان جو مهمان آهيان نه. ها يار آهيون نه ها يار آهيون نه يار آهيون. ها پر توهان سائين اسان جي ڳوٺ اچو ڀلي سال ٽڪو سائين ڪو مسئلو ناهي. ڳوٺ جي وڏا سک آهن بس تون هاڻي هي پيء جو گهر سمجهي ڀلي مهينو رهه بس. واهه واهه اهڙا دوست هجن سائين. مان هاڻي ناشتي ٻاشتي جو بندوبست ڪري اچان. وارو ڪيو سائين وارو ڪيو وڏو مزو آهي سائين وڏو مزو آهي سائين شهر ۾ وڏو مزو آهي ها. اڙي پرتي مر ڀيڻا تون ته اسان کي آزار ۾ وجهي ڇڏي رات جو ننڊ به برباد آ. اڙي ڪري ڇا ٿو مان ته هاڻي هن مهمان مان ٿي ويو آهيان ڪڪ. هن کي ڀڄائڻ لاء 500 به نڀاڳي کان اڌارا گهريا اهي به ڏنائين مان هن ڏنو ڀڄي ڪيانس ڇا هاڻي فضيلت هاڻي ڇا سمهون ڇا ڪيان هن جو لاء ڇا ڪيان اڙي سڪون سان رات جو اڪيلو سمهندو هوم ڪاڏو اچي ڪڙڪيو وري چئي ٿو ته مهينو ٽڪندس هاڻي ڪيئن ڪيان. اڙي در تي وڻ در تي وڻ ڪير آ. اڙي ڪو به ناهي. ڪا سوچان ته ٽرڪ صبح ٿئي. ها به صبح جي خبر پوندي. مر پرتي سمهڻ جي فضيلت ئي. اسان ئي سائين قرب گهڻو ڏيندؤ نه ماڻهن کي ڪڙڪيا نه ٿي صبح ٿئي. صبح ٿي وئي. خيرو سان گڏ اڙي او با خيرو خيرو. سڄي رات ننڊ ۾ سڪون جي ڪئي آ صفا هوش نه هئي. اهو سجاد مکڻي يار ناشتي جو ته ڪجهه ڪر بک ڏاڍي لڳي آ. ها ناشتو ته مان وٺي ٿو اچان خيرو ڳالهه ٻڌ. جي جي. سڄي رات مان کي ننڊ نه آئي آ هڪ ڳالهه جي ڪري تون آ اسان کي پيارو. اڇا. تون اسان جو معتبر ماڻهو آ ڀلي تون مهينو چئين ٿو نه ڇهه مهينا هتي رهه. واه سائين واه. مهمان نصيب ڪري ايندو آ اسان سکي آهيون. واه سائين نه نه سائين مان ائين سمجهان هاڻي بس جي پڪو آهين سائين مان کي ڏاڍو مزو اچي. اکين تي پر ڳالهه آ هڪڙي ائين جو هي پاڙي وارا آهن ٽيون ڏينهن منهنجي ڀاء کان پاڙي وارن جو مهمان مري پيو آ ٿوري ڳالهه تي منهنجي ڀاء هنيو اٿس ڌڪ اهو ٺپ همراهه مري ويو هاڻي پاڙي وارن جو ضد آ ڀلي تون اسان وٽ رهه اکين تي پاڙي وارن جو ضد آ چون ته اسان به هنن جو مهمان مارينداسين. تنهنجي ڀاء ڪو مهمان مري پيو اٿئي. ٿوري ڳالهه تي جڏهن تون مان ٿي بس ڌڪ جو لڳو سو اولو ڇولو مري ويو. هاڻي اهي يعني جيڪو. سائين اهو. ضدي پئجي وئين. ڀلي تون ڇهه مهينا رهه ابا، اسان سکي آهيون کارائڻ پيئڻ جا، اسان نه کٽنداسين کارائڻ پيئڻ جا، ڀلا. اهي ڇا ٿا چون سائين مهمان مارينداسين. ضد ڪيو ٿو ته مهمان مارينداسين اسان هنن جو. ڇو ٿا چوين مهمان مارينداسين يار توهان کي مارين نه توهان کان خون ٿيو آهي نه مهمانن ڪهڙو قصور ڪيو يار. بابا هنن جو ڪو الائي اصول آهي خانداني چون ٿا ته معنيٰ مهمان ماريو ٿو ته اسان به مهمان مارينداسين. اسان کي مارڻو هجي ها ڪڏهوڪڙو ماري وڃن ها. اڇا. سو رهي ته پنهنجو اکين تي ڀلي تون کاء پي مرغيون ڪڪڙ گوشت کاء. نه سائين نه بس جيڪو آهي نه اهو جيڪو آهي اسان کي هاڻي بس اجازت ڏيو. نه تو ڏاڍي خدمت ڪئي سائين بس اسان هلون ٿا سائين هلون ٿا سائين مهرباني سائين. نه سائين مهرباني سائين توهان جي ته لک ٿورا اهو ٻه ٽي ڏينهن ٽڪياسين سائين وڏو مزو آهي ڏاڍو سڪون آيو سائين. مان چوان ٿو 15 ڏينهن کن رهو. سائين قسمت ۾ ناهي سائين اڳنا قسمت ۾ ناهي لکيل اسان کي جيڪو قسمت ۾ لکيل هو اهو داڻو پاڻي نصيب ٿيو اڳنا سائين توبه بابا اڃا تنهنجي خدمت نه ڪئي. سائين مهرباني گوڏ امان جي طبيعت صحيح ناهي سائين جو بلڊ پريشر هاء ٿي ويندو آهي اسان ڊاڪٽر کي ڏيکاريندا آهيون ائين نه امڙ اسان جي هلي وڃي مان چوان ٿو 10 ڏينهن کن رهو ڪڪڙ مڇون ڪو کارايو. نه سائين نه مهرباني وڏي توهان خدمت ڪئي سائين اسان هاڻي خدمت جو موقعو ئي نه ڏني بابا. سائين بس صفا ائين بس الله توهان کي خوش رکندو بس دل سان موڪل ڏيو کٽڪو نه ڪيو اسان خير سان ڳوٺ پڄون وڃي سائين. سائين صفا هڪ منٽ به نه بيهان سائين ها نه هڪ منٽ به نه بيهان. نه مان چوان ٿو ٻه ڏينهن کن رهو. سائين توهان جون وڏيون مهربانيون توهان اسان جي خدمت ڪئي اسان کي ڳوٺ وڃڻو آهي سائين ۽ اڳنا جيڪو آهي اليڪشن وليڪشن به اچي مان ته اڃا الائي ڇا سوچيو منهنجو ها. اهو مٿو جيڪو آهي ڦٽن جو به معنيٰ جيڪو آهي ٻيجو ٻيجو وٺڻو آهي نه سائين اهو زمين. مان ته اڃا سوچيو ۾ تنهنجي خدمت ڪيان شهر جو شاپنگ ڪرايان لٽو ڪپڙو وٺي ڏيان تون ته رهين ئي نٿو يار. نه سائين وڏو هتي بس جيڪو آهي مهمان کي مارين ٿا ته ڪپڙا ڌوڙ پئي ٿا ٿئي سائين هي ته معنيٰ وڏو ظلم آهي نه سائين اسان سائين ڳوٺ هلون ٿا توهان کي جيڪو آهي بس يار اصل مان چوان ٿو نه ته توهان مزو اسان کي نه آيو سچ پڇين ڏينهن آهي هڪڙو. سائين وڏي مهرباني توهان جي بس جيڪو اهو جيڪو آهي ڳوٺ ٻوٺ کي ڪنهن کي سلام ڏيوڻا ته اتي چوندم بابا سجاد مڪڙي ٽاٽ لڳو پيو پوء سلام بس سڄي سنگت کي سلام ڏجانء مٽ مائٽن کي جيڪو پڇا ڪري ها سائين پر سچ پڇين مون کي مزو نه آيو. سائين مان کي ڏاڍو رات هڪ رهين. جي ٺيڪ آ سائين هلي پياسين سائين دعا ڪجو سائين متان گاڏي نه نڪري وڃي سائين. اڄ به رات رهو. توبه ڪر سائين. بابا. بابا خيرو. ابا ابا. راتيون هينئر ٻه رهين مزو نه آيو نه ڪاچاري اهڙي ڪئي سي مان چوان ٿو پنج راتيون کن ٻيون رهو. بس سائين دل سان موڪل ڏيو جيڪو آ کٽڪو نه ڪيو ٿورو ته سفر آ بس هي جيڪو آ نه دل سان اجازت ڏيو سائين. اسان جي توکي دل سان اجازت آ پر اسان کي دل ۾ ڏک رهجي ويو. نه نه سائين بس الله خير ڪندو ڇو ڏک رهجي ويو بس ٺيڪ آ سائين مان هاڻي هلان ٿو دعا ڪجو. بس سلام چئجانء سڀني کي. ان جا سسٽم ان مهمان واري ڪا.